أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 11-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا رىۋايەتچۇ قىلىندى دەيدۇ ئەمدى. مانا بىز رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ، بابۇ تەۋقىرىل ئۇلەما ۋە مۇجالەسەتىھىم ۋە مەھەببەتىھىم دېگەن مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. يەنى ئەھلى ئىلمى بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، يەنى بابۇ تەۋقىرى ئەھلىل خەير. يەنى ياخشى كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى ھۆرمەتلەش، يەنى زىيارەت قىلىش. بابۇ زىيارەتى ئەھلىل خەيرى ۋە مۇجالەسەتىھىم ۋە سۇھبەتىھىم ۋە مەھەببەتىھىم دېگەن بابقا كەلگەنتۇق. يەنى ياخشى ئادەملەرنى زىيارەت قىلىپ تۇرۇش، ئۇلار بىلەن ئولتۇرۇشۇش، ئۇلارنى سۆھبىتىدە بولۇش، يەنە ئۇلارنى ياخشى كۆرۈش. يەنى ئۇلارنى ياخشى كۆرۈش ئارقىلىق ئۇلارغا مانا ئىمكان بار مۇشۇنداق ھەدىيە يا بىر نەرسە كېرەكلەرنى ئېۋەتىپچۇ تۇرۇش. مانا ئۇلارنىڭكى زىيارەت قىلىشىنى تەلەپ قىلىش. ۋاي، بىر ئۆيگە كېلىپ، بىر زىيارەت قىلىپ كەتسىلە دېيىش. ۋە شۇنىڭدەك ئۇلاردىن مانا بۇ دۇئانى تەلەپ قىلىش. ياخشى ئادەملەر بولغاندىن كېيىن، مانا ئۇلارنى نېمە قىلىش؟ دۇئاسىنى شۇ ئېلىش. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى مانا بۇيرۇغان نېمىسى بۇ، ئەخلاق جەھەتتىكى ياخشىلارغا بولغان مانا بۇ ھۆرمىتى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ياخشى ئادەملەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ زىيارەت قىلىپ تۇرىدۇ. مانا ياخشى گەپ، ياخشى ئادەم دېگەن كىم ئۇ؟ قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىنى ئەمەل قىلىدىغان، مانا توسقان ئىشنى يانىدىغان، مانا ئاللا، ئاللانىڭكى رەسۇلى دەيدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ياخشى كىشىلەر بولىدۇ. مانا بۇنى نېمە قىلىپ تۇرىمىز؟ مانا زىيارەتچۇ قىلىپ تۇرىمىز، سۆھبىتىدە بولىمىز، ئۇلارنى ياخشى كۆرىمىز، ئۇلاردىن دۇئا ئىستەيمىز. مانا بۇ ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا مۇشۇنداق ئەخلاققا دېگەن مۇشۇ بابقا كەلگەن ئىدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە ئايەت ۋە بىر 11 دانە ھەدىسنى ئوقۇپتۇق. ھازىر ئەمدى شۇنىڭكى 12-دانە ھەدىسىغا كەلدۇق. 12-ھەدىسى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز، ئىنسانلار كاندۇر. ئەمدى مائادىنۇ، مەدىن، بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان. ئۇنىڭكى جەمئىسى مائادىن. ئەمدى مائادىن دېگەندىن كېيىن ئەدەنە يادىنۇ، ئەدەن دەيدۇ، تۇرىدۇ دېگەن جاي، دېگەن گەپ ئەسلى لۇغەت مەنىسى. مائادىن دېگەن، مەدىن دېگەن تۇرىدىغان جاي دېگەن گەپ بولدى. ئىقامەت، يەنى تۇرىدىغان جاي. ئانداق بولغاندىن كېيىن بۇ مائادىندۇر دېگەن گەپنىڭكى ئۆزى مانا يەر ئاستىدىكى بايلىقلارنىڭكى ئۆزىنى، ئالتۇن، كۈمۈش، مىس، ئۇنىڭدىن باشقا ھەر خىل مېتاللارنىڭكى ئۆزى يەرنىڭكى ئاستىدا تۇرىدۇ. تۇرغاندىكى بۇ تۇرۇش ئېتىبارى بىلەن بۇنى نېمە دەيدۇ ئەرەبلەر؟ ئۇنى مەدىن دەيمىز. بىز نېمە دەيمىز؟ مەدەن، كان دەيمىز. يەنى كاننىڭ ئىچىدە ھەر خىل نەرسىلەرچۇ بار. مانا ھەر خىل نەرسىلەرچۇ بار. ئالتۇن بار، كۈمۈش بار، مىس بار، تۈمى بار، مانا رو بار، مانا قەلەي بار. ئۇنىڭ ئىچىدىن ئاندىن كېيىن مانا كۆمۈر چىقىدۇ. ھەر خىل، يەنى ھەر خىل نەرسە چىقىدۇ. مانا بۇ كاننىڭكى بىر ئالاھىدىلىكى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارنى كان دېدى. كانغا ئوخشايدۇ دېدى. يەنى كاننىڭ ئىچىدىن ھەر خىل مېتاللار چىققاندەك، ئىنسانلارنىڭكى ئىچىدىمۇ شۇ كانغا ئوخشايدىغان، كاننىڭ ئىچىدىكى نەرسىگە ئوخشايدىغان ھەر تۈرلۈك ئىنسانلارچۇ بار. مانا ئالتۇنغا ئوخشايدىغان شۇنداق قىممەتلىك ناھايىتى ياخشى كىشىلەر بار. ۋە ئۇنىڭدىنمۇ يۇقىرى ئەڭ قىممەتلىك، مەسىلەن، ئالماسقا ئوخشايدىغان، مەسىلەن، گۆھەرگە ئوخشايدىغان دېگەنلىدەك ئاشتاق نېمە بار؟ مانا مەرجان دېگەنلىگە ئوخشايدىغان ئاشتاق نەرسىلەرچۇ، ئاشتاق ئىنسانلارچۇ بار. يەنە شۇنىڭدەك، مانا كۈمۈشكە نېمىگە ئوخشايدىغان، تۈمىگە ئوخشايدىغان، قەلەيگە ئوخشايدىغان، مانا مۇشۇنداق ئىنسانلارمۇچۇ بار. شۇ خۇي مىجەزدىكى ئىنسانلارچۇ بار. مانا مۇشۇنداقچۇ بار. مانا ئاللا ئاشۇنداق كاندىكى نەرسىنى قانداق قىلىپ ياراتقان بولسا، ئىنسانلارنىڭكى ھەر بىرىنى مانا ئاشۇنداق قىلىپ نېمە قىلدى؟ بىرىنىڭ مىجەزى بىرگە، بىرىنىڭ ئالاھىدە، يەنە بىرىگە، يەنە بىرىنىڭ ئالاھىدىلىكى ئوخشىمايدىغان مۇشۇنداق قىلىپ نېمە قىلدى؟ ياراتتى. مانا ئالتۇن ۋە كۈمۈشنىڭكى كانلىرىغا ئوخشايدىغان ئىنسانلارمۇ كانغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمدى ئىنسانلارنىڭكى كالىغا ئوخشىغاندىكى بۇنىڭكى ياخشىسى كىم ئۇ؟ مانا ئالتۇنغا ئوخشايدىغان، ئالماسقا ئوخشايدىغان ئاشۇنداق ئادەملەر بار. ئۇ نېمە ياخشى ئادەملەر؟ مانا بۇ ئۇلارنىڭكى ياخشىلىرى. جاھىلىيەت دەۋرىدىكى ياخشى ئىنسانلار. يەنى جاھىلىيەت دەۋرىدە ئۇ ھېلىقى ھەر بىر قەبىلىنىڭ باشلىقلىرى بار، مەرد ئادەملىرى بار. ھەممە ئادەم ئۇنىڭ گېپىگە ماقۇل دەيدىغان، ئۇنىڭ مەسلىھەتىنى ئالىدىغان ئاشۇنداق، مانا شۇ كىشىلەرنى باشقۇرىدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئىنسانلارچۇ بار. مانا بۇ جاھىلىيەت دەۋرىدىكى نېمىلەر ئۇلار؟ ياخشى ئىنسانلار. مانا بۇ ياخشى ئىنسانلارمۇ ھەم ئىسلام دىنىدىمۇ ئۇلار نېمە بولىدۇ؟ ياخشى دەپ بەكىتىلىدۇ. يەنە ئاشۇ ئىسلام بولغان، مۇسۇلمان كىرگەن، ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن، مانا ئۇلارنىڭكى ئۆزى يەنە شۇ جاھىلىيەت دەۋرىدىكى ياخشىلىق ئىشلارنى بىكار تۇرماي قىپتۇ. سېخىيلىق قىپتۇ، مەردلىك قىپتۇ. مۇشۇنداق زۇلۇم كۆرسە، زۇلۇم بولغان يەرنىڭ ئۆزىدە زۇلۇم يوق قىلىمەن دەپ، غېرىب، مىسكىن، مەزلۇملارغا ياردەم بېرىپتۇ. دېگەندەك ئاشۇنداق ئىشلارنى يەنە مۇسۇلمان بولغاندىن كېيىن قىلسىمۇ يەنە نېمە بولىدۇ ئۇنى؟ يەنە ياخشى كىشى دەيمىز. يەنە بىر شەرت بار. ئۇ قاۋۇ؟ ئىزا فەقىھۇ. قاچانكى ئۇلار دىننى چۈشەنسە، يەنى پەقىھ ئالىم بولسا، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ تېخىمۇ نېمە بولىدۇ؟ ياخشى كىشى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ياخشى كىشى بولغاندىن كېيىن، مۇشۇنداق ياخشى كىشىلەرنىڭكى ئۆزىنى پەقىھ بولغان، ئالىم بولغان، خەقنىڭ ئىشىنى قىلىۋاتقان، خەقنىڭكى مۇشۇنداق غەم ئەندىشە، مۇشۇنداق ئېھتىياجىنى مەن يوق قىلىمەن دەپ ئۇلارغا ياردەم قىلىۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىنى سىلەر نېمە قىلىڭلار، ئۇنى ياخشى كىشىلەر، بۇنى زىيارەت قىلىڭلار، سۆھبىتىدە بولۇڭلار، ئۇلارنىڭ دۇئاسىنىچۇ ئېلىڭلار، ئۇلارنىچۇ ياخشى كۆرۈڭلار. بۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرى شۇنداق دېدىكى، روھلار جۇنۇدۇن مۇجەننە. يەنى ئىنساننىڭكى جانلىرى بىر ئەسكەردۇركى، ئۇ توپلانغان بىر ئەسكەردۇر. يەنى ئىنسانلارنىڭكى ئىنسان بولۇپ يارىتىشتىن بۇرۇن، بۇنىڭكى روھىچۇ ئاللا ئاللىماقاچان نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ روھلارنىڭكى ئۆزى شۇ بىر يەرگە نېمە قىلىنغان، جۇغلانغان. جۇغلانغاندىن كېيىن شۇ يەردە نېمە قىلدى ئەمدى؟ جۇغلاندى. جۇغلىنىپ ئەمدى، ما روھ، ما روھ ھەممىسى ئاشۇ جۇغلانغاندىن كېيىن ئۇ يەردە ئەمدى مۇشۇنداق، يۇقىرى ئالەمنىڭكى ئۆزىدە مۇشۇنداق جۇغلاندى. جۇغلانغاندىن كېيىن فەما تائارەپە مىنھا. پەس ئاندا بىر روھكى، نەرسىكى مانا تونۇشتى. شۇ نەرسە شۇ روھلاردىن. شۇ روھلاردىن ئاشۇ يەردە، ئاشۇ ئالەمدە، ئاشۇ ئىنسان يارىتىشتىن بۇرۇن، ئاشۇ يەردە نېمە قىپتۇ؟ بۇ يەردە شۇ روھتا بىر-بىرسى كۆرۈشۈپ، گەپلىشىپ، ئاشۇنداق ئايەر تونۇشۇپتۇ. تونۇشقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ما دۇنياغا ۋۇجۇد كەلگەندىن كېيىن، مانا بۇلارنىڭكى ئۆزى بىر-بىرسى بىلەن شۇ ئەپ ئۆتىدۇ. يېملىشىدۇ. بىر-بىرسى ئەپلىشىپ، يېملىشىپ، سۆھبەتلىشىپ، مانا ھەمكارلىشىپ، بىر-بىرسىگە ياردەم قىلىشىپ، زىيارەت قىلىشىپ، مۇشۇنداق شۇ ئۆتىدۇ. مانا مۇشۇ يەردىكى ئىنسانلارنىڭكى بىر-بىرسى بىلەن ئۆتۈشى، ھەر ئىنساننىڭكى ئۆزىگە تۇشلۇق مۇشۇنداق بىر ئارىلىشىدىغان مەخسۇس كىشىلەرنىڭكى بولۇشى، ئۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ يەردە ھەر بىر ئىنسان بىر تىپ، بىر خاراكتېردىكى ئىنسانلارنىڭ بولۇشىنىڭ ئۆزى، ئەسلى بۇ ئىنسانلار يارىتىشى بۇرۇن، روھىي دۇنيادا ئاللىماقچە شۇ يەردە شۇ نېمە بولغان ئۇلار، مانا ئۇلار شۇ يەردە تونۇشۇپ بولغان. تونۇشۇپ بولغاندىكىن، ئاندىن كېيىن بۇلار ما ۋۇجۇد كەلگەندىكىن، ما دۇنيادا نېمە قىلدى، ئەنە تونۇشۇپ شۇ ئۆتتى. ۋە ئاندا بىر نېمەسىكى مانا تونۇشمىدى. ئۇ نەرسە شۇ روھلاردىن شۇ يەردە تونۇشماپتۇ. تونۇشمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇنياغا كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بىر-بىرسى بىلەن نېمە قىلمايدۇ؟ تونۇشمايدۇ. ئىختىلاپ قىلىشىدۇ. بىز تۈگىمە، مانا گېپى بىر يەردە چىقمايدۇ. يەنە بىر يەر بار، يەنە بىر يەردە نېمە قىلىدۇ؟ مۇشۇنداقچۇ قىلىشىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەي رىۋايەتچۇ قىلدى. ئەمدى يەنى دېمەك، مانا ياخشى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا زىيارەت قىلىشىپ، ئاشۇنداق بىر-بىرسىگە ھەمكارلىشىپ، سۆھبىتىدە بولۇپ، دۇئا تەلەپ قىلىپ، مانا زىيارەت قىلسا دەپ تەلەپ قىلىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئىنسانلار بىلەن، تەلەپ قىلىۋاتقان، زىيارەت قىلماقچى بولغان ياخشى ئىشلارنى ئىنسانلار بىلەن بىللە، بۇ ئاللىماقاچان، دۇنيادا نېمە بولغان، بىر-بىرسى تونۇشقان. تونۇشقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار ما دۇنياغا كىرىپ، بەزىلىرى يەنە كانغا ئوخشاش ناھايىتى ئوبدان ئادەم بولغان، يەنە ئەھلى ئىلمى، ئالىم، ئۆلىما، مۇشۇنداق ئادەملەر بولغان. بەزىلەر كۈمۈشكە ئوخشاش، سەل ئۇنىڭ تۆۋەنرەك بولغان. يەنە بەزىلەر تۈمىگە ئوخشاش، تۈمى ۋە قەلەيگە ئوخشاش مۇشۇنداق ئادەم بولۇپ قالغان. بولۇپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىنسانلار مۇشۇنداق ياشايدۇ. بىرسى تۈمىچى بولۇپ، يەنە بىرسى قاسساپ بولۇپ، يەنە بىرسى ئەھلى ئىلىم بولۇپ، يەنە بىرى مۇشۇنداق ياشايدۇ. ئەمما بۇنىڭكى روھى دۇنياغا كەلگەن ۋاقتى ئۆزى دۇنيادا، يەنى يارىتىشتىن بۇرۇن، ئاللىماقاچان تونۇپ بولغاندىن كېيىن، تونۇشۇپ بولغاندىن كېيىن، يەنە مۇشۇ يەرگە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ياخشى كىشىلەرنىڭكى قاتارىدا بولمىسىمۇ، يەنى دېگەندەك ئەھلى ئىلمى دېگەن قاتاردا بولمىسىمۇ، لېكىن بۇ ئادەم ياخشى ئىشنى، ياخشى ئادەمنى ياخشى كۆرىدىغان. مېنى زىيارەت قىلىدىغان ئاشۇنداق ئىش بولدى. چۈنكى بۇنداق قىلىشى ئاشۇ روھتا بۇنى تونۇشۇپ بولغان. مانا بولمىسا ھەر ياخشى ئەۋلىيا شۇنداق ئوبدان ئادەملەر بار. مانا ناھايىتى ئەھلى تەقۋا، مۇتتەقى. مانا شۇ ئادەمنى زىيارەت قىلىمىز دەپ، يىراق، يىراق يەردىنچۇ كېلىدۇ. كۆرۈشىمىز، گەپ ئاڭلايمىز، مۇشۇنداق ئوبدان گەپچۇ ئاڭلايمىز، ياخشى ياماننى بىلىۋالىمىز دەپ. شۇ ئادەمنىڭكى بولمىسا ئەتراپىدا خوشنىلىرى بار، ئۇنىڭ كارى يوق. ئۇنىڭ كارى يوق. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ما دۇنيانىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى خوشنىدارچىلىق ياكى يېقىن مۇشۇنداق ئۆتۈپ قالسىمۇ، لېكىن ئا روھتا ئا يەردە تونۇشمىغان. شۇ بۇ يېنىدىكى ئادەمنىڭ قىممىتىنى شۇ بىلمەيدىغان گەپ. بىلگەندە بىلمىگەندىكىن زىيارەت قىلىشنى بىلمەيدۇ. ئۇ يەنە سۆھبىتىدە ھەم ئۇنى غەنىيمەت بىلمەيدۇ، ھەم دۇئانى تەلەپ قىلمايدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ ئۆتىدۇ ئەمدى. دېمەكچى ئەمدى. ۋە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «ئەل ئەرۋاھۇ جۇنۇدۇ مۇجەننەدە» دېگەن ھەدىسنى مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن نېمە قىلىنغان، رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. 13-ھەدىس. ئۇسەير ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى، دېيىلىدۇ، ھەم ئىبن جابىرمۇ دېيىلىدۇ. بۇ ئۇسەير ئىبن ئەمر دېگەن ھەمزىنىڭكى پېشى بىلەن ئۇ. سىنى مۆھمىلىنىڭكى زىبىرى بىلەن ئۇسەير. دېدى بۇ ئۇسەير. بىر كۈنى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاچانكى كەلسە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا ئەھلى يەمەننىڭكى مانا ياردەم بېرىدىغان ئادەملىرى، مانا قوشۇنلىرى دەيدۇ، ئەمداد، مەددە يەمۇددۇ دېگەن مانا ياردەم بېرىدۇ دېگەن گەپ. يەنى ئەھلى يەمەننىڭكى ئاشۇ نېمىلىرى كېلىدىكەن، مانا ئەھلى يەمەننىڭكى مانا جامائەتلىرى، ئەھلى يەمەننىڭكى ئادەملىرى مۇشۇنداق كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا نېمە قىلدى، سورايتتى ئۇلاردىن. ئۆمەر رەزىياللاھۇ سورايتتى. ئەفىكۇم ئۇۋەيس ئىبن ئامىر. سىلىنىڭ ئىچىڭدە ئۇۋەيس ئىبن ئامىر دەپ بىرەيلەن بارمۇ؟ دەيدۇ. سوراپ ئاندىن كېيىن ھەتتاكى كەلدى شۇ ئۆمەر ئۇۋەيس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدى. باركەن ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، سەن ئۇۋەيس ئىبن ئۇمەير، ئۇۋەيس ئىبن ئامىرمىسەن؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ھەئە، مەن ئۇۋەيس ئىبن ئامىر دېدى. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇراد دېگەن قەبىلىدىنمۇ سەن؟ ئاندىن كېيىن قەرن دېگەن قەبىلىدىنمۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە، ھە، مەن ئاشۇ مۇراد ھەم قەرن قەبىلىسىدىن بولىمەن دېدى. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدى، سەندە بىر ئاق كېسەللىك بارمىتى؟ ئاق كېسەللىك بولۇپ، بۇنىڭدا، مانا، بۇنىڭدا نېمە قىلدىڭ؟ ساقايغانتىڭ. يەنى، بۇرۇن بىر ئاق كېسەللىك بولۇپ، سەن ساقايغان بىر ئاق كېسەللىك بارمىتى؟ مەگەر بىر دىرھەمنىڭكى ئورنىچىلىك، يا كۈمۈش پۇلنىڭكى ئورنىچىلىك قېلىپ قالغانمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ھە، شۇنداق قالغان دېگەندىن كېيىن دېدى، سېنىڭكى ئاپاڭ بارمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، ھە، مېنىڭ ئاپام بار، دېدى. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. كېلىدۇ سىلەرگە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇۋەيس ئىبن ئامىر دېگەن بىر ئادەم كېلىدۇ، يەمەن خەلقىنىڭكى بىر مۇنچە جامائەتلىرى بىلەن، يەنى ئادەملىرى بىلەن. بۇ ئادەم مۇراد قەبىلىسىدىن، ئاندىن كېيىن قەرن قەبىلىسىدىن بولىدۇ. يەنى بۇنداق دېيىشتە، مەسىلەن، مۇراد دېگەن كىچىك قەبىلە، ئۇنىڭكى يەنە بىر چوڭ قەبىلىگە تابىئ بولىدۇ، قەرن. مانا بولىدۇ، بۇ ئادەمدە ئاق كېسەل بولىدۇ، بۇ ئادەم ئاق كېسەلدىن ساقىيىپ كەتكەن بولىدۇ. مۇشۇنداق بىر ئادەم كېلىدۇ. ساقىيىپ كېتىپ، لېكىن ئۇ ئادەم ئۈچۈن، ھېلىقى بىر دىرھەم مىقدارى، يەنى دىرھەمچىلىك يېرى ئۇ قېلىپ قالىدۇ. ئۇ ئادەمنىڭكى بىر ئاپىسى بار. مانا بۇ ئادەم ئاپىسىغا بەك ياخشىلىق قىلغان ئادەم بۇ. مۇشۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىگە مۇشۇ ئۇۋەيس ئامىر دېگەن ئادەم، مۇشۇنداق، مۇشۇنداق ئادەم مۇشۇ كېلىدۇ دېدى. دېگەنتى. ئەگەر بۇ ئادەم ئاللاغا قەسەم قىلسا، جەزمەن ما ئىشنى ۋاللاھى بىللاھى مەن ئانى قىلىمەن دېسە، ئاللا بۇ ئادەم قەسىمىنى ۋاپا قىلىپ بېرىدۇ. يەنى ئەمەلىيلەشتۈرۈپ بېرىدۇ. ئەگەر قادىر بولساڭ سەن، شۇكى ئىستىغپار تەلەپ قىلغايسەن، سەن ئۈچۈن پەس ئۇنى قىلغىن دەپ، مانا ئاشۇ ئادەم بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا دۇئا، گۇناھىنىڭ مەغپىرىتى ئۈچۈن ئۇ ئادەمدىن دۇئا ئىستىگىن، ئەگەر قىلالساڭ مۇشۇنى قىلغىن دېگەنتى. ئاندىن كېيىن، دېگەندىن كېيىن، ئانداق بولسا سەن شۇكەنسەن، ئانداق بولغاندىن كېيىن ماڭا ئىستىغپار ئېيت دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ بۇ ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئىستىغپار ئېيتىپتۇ. يا ئاللا، مۇشۇ ئۆمەرنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىۋاتقان بولسا دەپ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن قالسا ئىككىنچى دەرىجىدىكى ئەڭ كاتتا زات. يەنى ئىككىنچى خەلىپە. مانا ساھابىلەرنىڭكى ئىچىدىكى بىرىنچى كىم؟ ئەبۇ بەكرى. ئۇنىڭدىن قالسىچۇ، ئۆمەر. ئۇنىڭدىن قالسا ئوسمان، ئۇنىڭدىن قالسا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق كاتتا تۇرۇقلۇق. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئادەمگە يەنە ئاشتاق دەپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا، مۇشۇنداق گۇناھنى تەلەپ قىلىش، تەلەپ قىل دەپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ئۆزى كاتتا بولسىمۇ، لېكىن كاتتىلىق ئۆزىگە تۇشلۇق بىر كاتتىلىق. ئەمما ئۇ كاتتىلىقنىڭ ھەممىسى بولمايدۇ. بەزى تەرەپتىن بولماسلىقىچۇ مۇمكىن. ئۇ يەنە بىر ئادەمدىچۇ تېپىلىدۇ. بۇ ئېتىبارى بىلەن شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش ئادەمنىڭكى دۇئاسىنى مانا تەلەپ قىلىشى شۇ تەۋسىيە قىلغان. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ياخشى بىر ئادەم ئۇ يەر بۇ يەردىن كېلىپ قالغان بولسا، مانا ئۇلارنىڭكى ئۆزىدىن، يەنى شۇ ياخشى ئادەمنىڭكى ئۆزىدىن مانا دۇئا تەلەپ قىلساق، ئۇ نېمە ئۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇس. بۇ بىر سۈننەت. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ھە، مەسىلەن، ماڭا دۇئا قىلىپ قويسا، دۇئايىم مەغپىرەت بولسۇن، ئىشىمنىڭ ئوڭۇشى بولسۇن، ھىدايەت تېپىش ئۈچۈن بالا-ۋاقىلىرىمنى دەپ، مانا مۇشۇنداق ياخشى ئادەمنى دۇئا تەلەپ قىلىشىمىز نېمە ئۇ؟ بۇ دۇرۇس، بۇ سۈننەت ئىش بۇ. ئەمدى دېدى، ھە ماقۇل دەپ دۇئا قىلىپ قويدى. قاندىن كېيىن بۇ ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئادەمگە دەپتىكىن، ئۇششاق ۋەلى، ۋالىي بولغان، يەنى خەلىپە بولغان ۋاقىت، ئەينە تۇرىد؟ سەن نەگە بارماقچى؟ نەنى ئىرادە قىلىۋاتىسەن؟ دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتۇ، مەن كۇپىغا بارماقچى، دەپتۇ. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ دېدى، ئەلا، دىققەت قىل، مەن يېزىپ بېرەيمۇ ساڭا؟ مەن شۇ كۇپىنىڭكى ۋالىسىغا بىر مەكتۇپ يېزىپ بېرەيمۇ؟ خەت يېزىپ بېرەيمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن مانا دېدى ھېلىقى ئادەم، ئەكۇنۇ فى غەبرائىن ناس ئەھەببە ئىلەييە دەپتۇ. شۇكى بولغاي مەن ئادەملەرنىڭ غېرىبلىرىنىڭكى، كەمبەغەل، مۇشۇنداق مىسكىنلارنىڭ ئىچىدە بولغىنىم مەن ئۈچۈن نېمە ئۇ ئەڭ ياخشى ئىش. ۋوي، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەن خەلىپە مېنىڭ ئامىلغا ۋالىي خەت يېزىپ بېرىپ دەپ ئۇ يەردە ئابرۇي ئىناۋەت تېپىشىمنىڭ ھاجىتى يوق. مەن ئۆزۈمنىڭكى جامائىتى بولغان مۇشۇ جامائەت بىلەن، مۇشۇنداق غېرىب، مىسكىن، مۇشۇ بىچارە ئادەملەر بىللە مۇشۇنداق مېڭىشىم، بۇ ماڭا بەك ياخشى، دەپ ئۇنىماپتۇ. ئەمدى مۇشۇنداق بولدى. ئەمدى ئۇ ۋاقىتتا بولدى، كېلەر يىلى، ئىككىنچى يىلى مۇشۇنداق بولدى. ھېلىقى بىر ئادەم ئۇلارنىڭكى كاتتىلىرىدىن بولغان. ئۇلارنىڭكى، يەنى ئاشۇ ئۇۋەيس ئىبن ئامىرنىڭكى قەبىلىسىدىن، كاتتىلىرىدىن بولغان بىر ئادەم ھەج قىپتۇ. مانا بۇ ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇچرىشىپ قېپتۇ، مۇۋاپىق كېلىپ قېپتۇ. قاندىكى بۇ كىشىدىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇۋەيسنى سوراپتۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى بۇ ئادەم، تەرك ئەتتىم مەن بۇ ئۇۋەيسنى رەسۇل بەيت. يەنى ئۆيى ناھايىتى ناچار. ئۆيلىرىدە بۇنداق ناھايىتى، يەنى ئاددىي. مۇشۇنداقچۇ تەرك ئەتتىمكى، قەلىلۇل مەتا. مانا ئۇ ئادەمنىڭكى بۇ پۇل مالى، يا نېمىكىلىرى ناھايىتى نېمە ئۇ ئاز. مۇشۇنداق قېلىپ قالدى ئۇ ئادەم ئاشەدە، يەمەندە، دەپتۇ. مانا بۇ ئادەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئالاھىدە تىلغا ئېلىپ، مانا ئۇۋەيس ئىبن ئامىر دەپ مۇشۇنداق ئادەم كەلدى دەپ دېگەنلىكىنىڭ ئۆزى، بۇ كاتتا ئادەم ئىكەن. كاتتا بولۇشنىڭكى نېمىسى نېمە ئىكەن؟ ئۆزى ناھايىتى نېمە ئۇ؟ كەمتەر. ئۆزى ئاددىي ساددا ياشايدىغان. ئۇنچىۋالا دۇنيانىڭ ئىشىغا بېرىلىپ كەتمەيدىغان، مانا ئادەم ئىكەنلىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ بىلگەن. مانا ئەمەلىيەتتە شۇ مۇشۇنداق بولغان. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئادەمگە دەپتۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دەيدۇ. كېلىدۇ سىلىگە ئۇۋەيس ئىبن ئامىر. مانا يەمەن خەلقىدىن بولغان بىر نەچچە جامائەتلەر بىلەن مۇراد قەبىلىسىدىن، ئاندىكى قەر قەبىلىسىدىن بولغان بىر ئادەم بۇ. مانا بولىدۇ بۇ ئادەمدە بىر ئاق كېسەل بولىدۇ. ئۇ ئادەم شۇ ئاق كېسەلدىن ساقىيىپ پەقەتلا دىرھەمچىلىك يەرچۇ قېلىپ قالىدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى بىر ئاپىسى بولىدۇ. ئاپىسىغا بۇ ئادەم ناھايىتى ياخشى مۇئامىلە باقىدىغان بىر ئادەم بۇ. ئەگەر بۇ ئادەم ئاللاغا قەسەم قىلىپ، جەزمەن ما ئىشنى قىلىمەن دېسە، ئاللا شۇ قەسىمىگە لايىق شۇ ئىشنى شۇ قىلغۇزۇپ بېرىدىغان مۇنداق ئادەم بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغ دېگەن، ئەگەر كۈچۈڭ يەتسە سەن ئۇ ئادەم ئۈچۈن، سەن ئۈچۈن بىر دۇئا تەلەپ قىلىشنى، ئىستىغپار ئېيتىشنى سېنىڭ كۈچۈڭ يەتكەن بولسا، پەس ئۇنى قىلغىن دېگەنتى. دېدى. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، مانا ئۇۋەيسنىڭ قېشىغا كەلدىم. ئۇۋەيسنىڭ قېشىغا كېلىپ دېدىمكى، دېدى ئۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ماڭا ئىستىغپار ئېيت، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى. ئەمدى بۇ گەپنى مۇشۇنداق قىلغىن دەپ، مۇشۇ گەپنى دەپ بېرىپتۇ ھېلىقى، ما ئىككىنچى يىل كەلگەن ئادەمگە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ھەجنى تۈگىتىپ، ئۇنى قىلىپ، يەمەنگە بېرىپ، ئۇۋەيس دېگەن ئادەمنىڭ قېشىغا كېلىپتۇ. ئۇۋەيس دېگەن ئادەمنىڭ قېشىغا كېلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم مانا، ماڭا ئىستىغپار ئېيتقىن. مېنىڭ دۇئايىمنى، گۇناھىمنىڭ مەغپىرەتى ئۈچۈن ماڭا دۇئا قىلىپ قوي، دۇئا قىل دەپتۇ. دېگەندىن كېيىن دەپ، ئۇ ئادەم دەپتىكى، سەن مانا، أنت أحدث عهدا بسفر صالح فاستغفر لي. ھېلىقى ئادەم شۇنداق دەپتۇ. سەن يېڭىراقمۇ ئەھدەسىتى سەپەر، ياخشى بىر سەپەرگە. سەن تېخى يېڭىنى بىر ئوبدان بىر سەپەر قىلغان ئادەممىكىن؟ مانا ئۇ ئادەم، مانا ماڭا نېمە قىلغان؟ ئىستىغپار ئېيت دېگەن ئاش سەپەرنى قىلغان ئادەممۇسەن؟ تېخى يېڭى سەپەردىن كەلدىڭمۇ دەپتۇ. دېگەندىكى ئادەم ھە ماقۇل دەپ، ھە دەپ ئۇ ئادەم دېدىكىن، ئۇچقاچتى مەن ئۆمەرگە. ئۇچقاچ ئۆمەرگە، سەن ئۇچقاچتىڭمۇ سەن ئۆمەرگە دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم، ھە، مەن ئۆمەرگە ئۇچقاچتىم دېسە، مانا، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ئىككىنچى قېتىم كەلگەن ئادەمگە ئىستىغپار ئېيتىپتۇ. مانا بۇنى ئادەملەر نېمە قىلدى ئاندىن كېيىن؟ بۇنى ئۇقۇپ قالدى ئاندىن كېيىن. ناھايىتى كاتتا ئادەمكەن. بۇ ئۇۋەيس ئىبن ئامىر ئاندىق ئادەمكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپتىكەن، مەن دۇئانى تەلەپ قىلىڭ دەپتىكەن، ئەتراپتا ھەممىنى بۇنى چۈشىنىپ ئۇقۇپ قالدى. ئۇقۇپ قالغاندىن كېيىن ئاندىن كېيىن يۈزلەندى بۇ ئادەم، ئۇ ئادەمنىڭ يۈزىگە قاراپ، ھەممە ئادەم راۋان بولغان بولۇپ، مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى، مېنىچۇ بوپ كەتتى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئادەملەر ئۇنىڭغا نېمە قىلدى؟ يۈزلەندى، يەنى ئۇقتى، دېگەن گەپ. يەنى بۇ ئادەم ئاندىن كېيىن يۈزچە ماڭىدىغان بولۇپ كەتتى، يۈزلۈك بولۇپ ماڭىدىغان بولۇپ كەتتى. يەنى ناھايىتى ئابرۇيلۇق، مانا مۇشۇنداق خەق ئۇقۇپ كەتكەندىن مۇشۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن بار ھەم ئۇسەير ئىبن جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق جەزمەن ئەھلى كۇپە ئۆمەك بولۇپ كەلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا. ئۇلارنىڭكى ئىچىدە بىر كىشى باردى، ئانداق بىر كىشى بىردى، ئۇ مانا مەسخىرە قىلدى ئۇۋەيسنى. ئۇۋەيسنى مەسخىرە قىلغان بىر ئادەم باركەن، كۇپىنىڭ ئىچىدە كەلگەن ئادەملەردىن. دېدى ئۆمەر، هل هاهنا أحد من القرنيين؟ ئايا ما ئورۇندا قەرەنلىكتىن بولغان، يەنى ئا ئادەمنىڭكى، ئۇۋەيسنىڭكى قەبىلىسى قەرنىڭكى، قەرن بار يا، يەمەننىڭكى، يەنى ئېھرام باغلانغان جاي، ئاشۇ. ئاشۇ يەردە بولغان بىر ئادەم بارمۇ؟ ئاشۇ قەبىلىدىن دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن كەلدى ھېلىقى ئادەم. ھېلىقى ئادەم كەلگەندىن كېيىن، ۋاي بار، ھېلىقى ئاۋۇ، ھېلىقى مەسخىرە قىلغان ئادەم ئوخشايدۇ. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەزمەن دېگەنتى، جەزمەن بىر ئادەم كېلىدۇ سىلىگە يەمەندىن. دېيىلىدۇ ئۇنىڭغا ئۇۋەيس دېيىلىدۇ. مانا، لا يدع باليمن غير أم له. تەرك ئەتمەيدۇ بۇ ئادەم يەمەننى ئۆزىنىڭكى ئاپىسىدىن باشقا. ئۆزىدىن باشقا، ئاپىسىدىن باشقا ھېچقانداق بىر نەرسە يەمەندە تەرك ئەتمەيدۇ. ھەممىسى يوق، يالغۇز ئاپىسىلا قېلىپ قالىدۇ. مانا جەزمەن بولغان ئىدى، بۇ ئادەم بىر ئاقلىق بولغان ئىدى، ئاللاغا ئاندىن كېيىن دۇئا قىلغانتى، ئاللا بۇ ئادەمنىڭكى نېمىسىنى كەتكۈزۈۋاتقان ئىدى، ئاقلىقنى. پەقەت دىنار يا دىرھەمنىڭكى نېمىسى مىقدارى. دىنار دىرھەمنىڭكى ئىچىدە يا بىر ئاق پەس كەلسە شۇ قېلىپ كەپتىكەن. ئانداق بولغاندىكىن بىر كىشى شۇ كىشىگە سىلىنىڭ ئىچىڭدە بىر كىشى ئۇچقاتسا، ئۇنىڭغا سىل ئۈچۈن نېمە قىلىڭلار؟ ئىستىغپار ئېيتىشنى تەلەپ قىلىڭلار. مەن ئىستىغپار ئېيتىشنى تەلەپ قىلسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېگەنتى، دەپتۇ ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ نېمىسىدە. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن بار بىر رىۋايەت. يەنە بىر رىۋايەتتە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قىلغان رىۋايەت. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مەن ئاڭلىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، تابىئىننىڭكى ئەڭ ياخشىسى. تابىئىن دېگەن كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرمىگەن، ئەمما ساھابىنى كۆرگەن. ساھابىنى كۆرۈپ، ئۇنىڭكى مانا ھۇزۇرىدا تۇرۇپ، ئىلىم ئۆگىنىپ، مۇشۇنداق قىلغان كىشىلەرنى تابىئىن دەيمىز. ئەمدى ساھابىنى كۆرمىگەن، بۇ تابىئىننى كۆرگەنلىكىنىڭ ئۆزى تەبىئىي تابىئىن بولغان بولىدۇ. جەزمەن تابىئىننىڭكى ياخشىراقى بىر كىشىگە دېيىلىدۇ، ئۇنىڭغا ئۇۋەيس. دېيىلىدىغان كىشىچۇ شۇ. مانا بۇنىڭكى بىر ئانىسى بار، ئۇنىڭدا بىر كېسەل بار. ئانداق بولغاندىكىن بۇ ئەڭ ياخشى كىشى تابىئىننىڭ ئىچىدىن. مانا بۇيرۇڭ سىلى ئۇ كىشىنى، سىلى ئۈچۈن ئىستىغپار ئەتسۇن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، ياخشى كىشىلەر بولۇپ قالغان بولسا، مانا دۇئا تەلەپ قىلىش، گۇناھنىڭكى مەغپىرەت بولۇشىنى تەلەپ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەتتىن. مانا بۇ ھەدىستىكى غەبرائۇن ناسى، غەبرائۇن ناسى دېگىنى غەين مۇئجەمىنىڭكى پەتھىسى بىلەن، غەين يەنى چېكىت غەين. بانىڭكى ساكىنلىقى بىلەن. ۋە مەد بىلەن، غۇبرا ئا، ھەمزە بولسا مەد دەيدۇ. مانا بۇنىڭ بىلەن. بۇ نېمە دېگەن گەپ بۇ غەبرا دېگەن گەپ دېسە، ئۇلار مانا يەمەننىڭكى پەقىرلىرى ۋە ئۇلارنىڭكى نامراتلىرى دەيدۇ. سائالىك دېگەن سەئلۇكنىڭكى جەمئىسى نامراتلىرى دېدى. ۋە بىر كىشىگە تونۇلمايدۇ، ئۇ كىشىنىڭ ئەينى ئۇلارنىڭكى نېمىسىدىن ئارىلاشقان كىشىلىرىدىن. يەنى ئۇ كىشىنىڭكى، ئاشۇ ئارىلاشقان كىشىنىڭ ئۆزىنىڭ ئەينى بىلىنمەيدۇ. بىلىنمەي زادى بىر ئادەم باركەن دەيدۇ، ئۇنى دەيدۇ غەبران، يەنى غېرىب، غەبىرۇن، يەنى غەرىبۇن، يەنى غېرىب دېگەن ئىنسان دېگەن گەپ. ئەمدى ئەمداد دېگەن مەدەدۇنىڭ جەمئىسى ئۇ، ياردەمچىلەر ۋە ياردەمچىلەر. كى بېرىپتۇ، ئۇلار ياردەم قىلدى مۇسۇلمانلارغا جىھادتا. مانا مۇسۇلمانلارغا جىھادتا ياردەم قىلغان كىشىلەر نېمە دەيدۇ ئۇنى؟ ئەمداد دەيدۇ، دەيدۇ. 14-ھەدىس. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. رۇخسەت سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئۆمرە قىلىش ھەققىدە رۇخسەت سورىدىم. مەن بىر ئۆمرە قىلىپ كېلەي دېدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا رۇخسەتچۇ بەردى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ، لا تەنسانا يا ئۇخەييە مىن دۇئائىك دەپتۇ. بىزنى ئۇنتۇپ قالما، ھەي قېرىندىشىغىچۇ، سېنىڭكى دۇئايىڭدىن بىزنى ئۇنتۇپ قالما دەپتۇ. پەيغەمبەر تۇرۇقلۇق. دېدى ئۆمەر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بىر كەلىمىنىكى، بىر سۆزنىكى مېنى خۇرسەن قىلمىدى مېنى. شۇنىڭكى جەزمەن مەن ئۈچۈن شۇ سۆزنىڭكى باراۋىرىگە دۇنيا بولسىمۇ ئۇنچىۋالا خوش بولۇپ كەتمەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنيانىڭ باراۋىرىنى بەرسىمۇ خوش بولمايدىغان بىر گەپنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. بەك خوش بولۇپ كەتتىم دەيدۇ. مانا پەيغەمبەر دېگەن كىمۇ؟ ساھابە دېگەن كىمۇ؟ پەيغەمبەر ئۆزى پەيغەمبەر تۇرۇقلۇق. مانا ئۆزىنىڭكى دەرىجىسى تۆۋەن بولسىمۇ، شۇ ئادەملەردىن ئۆزىگە دۇئا قىلىشنى نېمە قىلغان؟ تەلەپچۇ قىلغان. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ: ئەشرىكنا يا ئۇخەييە فى دۇئائىك. بىزنى ئورتاق قىلغىن، ھەي قېرىندىشىم، سېنىڭ دۇئايىڭدا. مانا سېنىڭكى دۇئايىڭدا بىزنى ئورتاق قىل، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەپتۇ. 15-ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر، بېرىپتۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زىيارەت قىلدى قۇبانى. مانا مەدىنەنىڭكى جەنۇب، مەدىنە مەسچىتىنىڭ جەنۇبىغا كېلىپ 4-5 كىلومېتىر ئەتراپىدا. مانا قۇبا مەسچىتى نېمە قىلدى؟ مانا ئۇلاق مىنىپ، پىيادە مېڭىپ، مانا زىيارەتچۇ قىلدى. زىيارەت قىلىپ ناماز ئوقۇيتتى پەيغەمبەر بۇندا ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇيتتى زىيارەت قىلىپ. چۈنكى قۇبانىڭكى ئۆزى پەيغەمبەر شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقىت بىرىنچى قېتىم چۈشكەن يەرچە شۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە بېرىپتۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېلىتتى مەسچىت، قۇبا مەسچىتىگە ھەر شەنبە كۈنى. ھەر شەنبە كۈنى مانا ئۇلاق مىنىپ پىيادىچۇ كېلىتتى. ۋە بېرىپتۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ ئىشنىچۇ قىلىتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ قىلغانتى دەپ دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىز ئاشۇنداق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان يەر بولۇپ قالغان بولسا، ئۇلۇغ كاتتا جاي بولغان بولسا، بىز ئۇ يەرنى نېمە قىلىشىمىز كېرەك؟ زىيارەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى ھەرەم بىلەن مەدىنەنىڭ ئۆزىنى، يەنى ھەرەمنى ھەجنىڭكى بىر پەرزى، ئۇ يەر بارمىساق بۇ يەرنى زىيارەت قىلىمىز. ئۇنىڭدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مەسچىتىنى زىيارەت قىلىش، بۇ ئەڭ كاتتا نېمە ئۇ؟ بىر ساۋاب ئىش. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق مانا ھېلىقى، بەقى قەبرىستانلىقىنى زىيارەت قىلاتتى. ئۇنىڭدىن باشقا مانا قۇبا مەسچىتىنى زىيارەت قىلاتتى. ۋە ئۇنىڭدىن باشقا يەر، ئەگەر باشقا رىۋايەت ھەدىسلەر سەھىھ بولۇپ قالغان بولسا، بىز ئاشۇ يەرنى مانا زىيارەت قىلساق. ئۇنىڭدىن باشقا مانا مەسچىدىل ئەقسانى. مەسچىدىل ئەقسانى زىيارەت قىلىش كاتتا بىر جاي. بۇ ئىسلام دىنىدا ئەڭ ئۇلۇغ جايدىن مانا ھېسابلانغان ئۈچ دانە جاي بار. بۇ دىنىي ئېتىقادىمىز بويىچە بۇ كاتتا جاي. بىرسى ھەرەم، ئىككىنچىسى بەيتۇل مۇقەددەس، ئۈچىنچىسى مەدىنە مۇنەۋۋەرە. مانا ئىمكانىمىز بولسا، مانا ئاشۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىنى زىيارەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. لېكىن مەسجىدى ئەقسانىڭكى ئۆزى ھازىر ئىسلامنىڭ دۈشمىنى بولغان يەھۇدىينىڭكى ئىستىلاسىنىڭ تەھدىتى بولغاندىكىن، شۇڭا ئۆلىمالىرىمىز بۇ يەرنى ئامال بار زىيارەت قىلماسلىققا پەتىۋاچۇ چىقارغان. چۈنكى ئۇ يەرنى زىيارەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئىسرائىلنىڭكى ئايەدە مۇسۇلمانلارنىڭكى زېمىنىنى ۋە پەلەستىن زېمىنىنى، شۇنىڭدەك بەيتۇل مۇقەددەسنى ئىستىلا قىلىۋالغانلىقىنى ئېتىراپ قىلغانلىق بولىدۇ. بۇ يەردە ۋىزا ئالدى دېگەن گەپ، ئېتىراپ قىلدى دېگەن گەپ. مانا شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئۆلىمالىرىمىز مانا ئۇ يەرنى زىيارەت قىلسىچۇ بولمايدۇ دەپ ۋاقتىنچە دەپ ئاشتاقچۇ ھۆكۈمچۇ چىقارغان. ئەمدى ئەگەر، ئەمدى شۇڭا بۇلارنىڭكى نېمىسىدە، ئەنە، ئىسرائىلگە بارغان ۋاقتىمىزدا بىر قانچە دۆلەتنىڭكى ئىسرائىلنىڭ تامغىسى چۈشۈپ قالغان يەرنىڭكى ئۆزىگە، بۇ يەرنى كىرگۈزمەيدىكەن باشقا دۆلەتلەردىن. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان، مەسىلەن، ئىراق دېگەن، مۇشۇ قاتار دېگەن دۆلەتلەرنىڭكى ئۆزى بۇنى كىرگۈزمەيدىكەن. ئۇ يەرگە تامغا ئۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنى پاسپورتقا ئۇرماي، باشقا يەرگە ئۇرىدىكەن. مانا بۇنىڭغا ئاساسەن يەنە شۇ ھەدىستە، مۇشۇنداق يا ساھابىلىك قىلغان، مۇشۇنداق بىر يا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، چۈنكى ساھابىلىكنىڭ قىلغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغىنىغا ئوخشاش. چۈنكى ئۇلار ئۆز ئىختىيارى بىلەن قىلمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىلىپ، مانا ما يەرنى زىيارەت قىلغانتى، ئايان ئانداق قىلغانتى دەپ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن شۇنداق بىر يەرنىڭ ئۆزى ھەدىستە ئاڭلاپتۇق يا كۆرۈپتۇق يا دەپ بېرىپتۇ. شۇ چاغىمىزدا ئاشۇنداق مۇقەددەس جايلارنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلساق بولىدۇ، زىيارەتچۇ قىلساقچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.